بسم اللہ الرحمن الرحیم۔ دروت و درہبات، وش وشدل بات۔ دیوان شنگ و تالان انت۔ برمش، برمش شاہی تمیں گوشداروکاں شمار جاہ ہر کجا ات۔ ما گوانکی موجانی سرا ریڈیو چپ و چاگردا نندوک و منی توار دلگوش ء وش و وشدل و آسودگ بات۔ مڑاہداراں، اے دیوان پہ شما سمبھینتگ و ہڑ داتگ جلیل احمد بلوچ ء۔ گوانکی موجانی سرا مئے مرچیگیں پینل آپریٹر انت خالد سہیل بلوچ و آئی ہمراہی ء محمد زبیر صدیقی و میر بالاچ کہ اودا مزنیں شنگکاری ء مئے توار ء شنگ و تالان کنوک انت و اے پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ مڑاہداراں، چونکہ ما دود ء پدا یک وتی دیوانانی توکا یک دو گلگدار ہوار گیجیں کہ مئے مرچی گلگداری بہر ء مہمان، چونکہ زکی روچ ء ما گوشتگ ات ملا اسلام اربابی صاحب انت کہ آتکا اسٹوڈیو ء ساڑی انت و آ جہمنند انت ماں ایران ء و آ بلوچی شعر گوشیت۔ یقیناً ملا پہ شعر گوشی ء یا غازی بہ بنت یا ملا بہ بنت، اے جستا ہم ما کنیں دیمترا۔ و بنداتا ما واجہ ء را وتی دیوان ء توکا وش آتک کنیں۔ واجہ وش اتک ئے۔ و شمئے سیادی و نزیکی ماں ایران ء ہیں و ادا شما چون اتکگے و ایران ء کجام جاہ ء نندوک ئے؟ جی۔ بلے ہما وقت یعنی ایوب خان ء منی ہیال ء چہ پیسرتر۔ بلے، بلے۔ مرزا سکندر ء زمانگ ء جی، جی۔ مئے پیرک آتکگاں کراچی ء گل محمد لین ء نشتگ بیتگ۔ اچھا، اچھا۔ اے گل محمد اصل ء سرباز مردمے۔ آہا۔ و ہمائی نام سر ء نام ایر بیتا۔ بلے۔ و مئے پیرک ہم نشتگ بیتا، ما وت ہم کسانی ء منی ہیال ء 1 سال، 2 سال، 3، 4 سال ہم چوکی اتاں کراچی اتاں۔ کراچی اتاں۔ جی، جی۔ او منی ناکو انگاں چوکی ء۔ جی، جی، ٹھیک ہے۔ پت ء ناکو زات کراچی انت۔ ٹھیک ہے، ٹھیک۔ باز وشیں معلومداری دات و کہ تئی سیادی ایران ء ہم ہستیں، ماں کیچ ء ہم ہستیں۔ او یقیناً بلوچستان ء کل بلوچی جی۔ شما مارا بندات ء بگوشے کہ بلوچی کلاسیکل و بلوچی راجدپتر ء وت ماں وتی ہمگرنچی ء شما چون گندے؟ ایشانی سیادی و ہمگرنچی بلوچی کلاسیکل ہمے کہ شعر انت، منظوم داستان کہ ما گوشاں، نی شعر ما گوشاں، کلاسیک انت، اور بلوچی راجدپتری ہستیں کہ یک مڈی یے مرچی باندا میراث ء نام ء زانگ ہم بیت۔ و ایشانی وت ماں وتی سیادی و ہمگرنچی شما چون گندے؟ بچار مارا ہرچی گونے چہ میر چاکر و میر گوہرام ء اے دیما مارا گونے۔ ٹھیک ہے۔ آ دیما ما ہمے زانیں کہ مئی بلوچی زبان پہلوی بیتا۔ جی، جی۔ نام آ زمانگا پہلوی بیتا و خط نام بیتا اوستائی، ہما قلعہ خط۔ بلے۔ کہ اسلام یاگا کہ ایران ء گڑا اے پرشتگ و مردم دی پہ انڈیا یات کرن تو۔ بلے۔ عرباں کہ اچو ما اشکتا تاریخ دان گوشگاں شوش۔ بلے۔ کہ خوزستان منطقہ عراق بارڈر ہے۔ عراق بارڈر ہے۔ اے شوش بلائیں کتاب خانے بیتا، اے عرب کتاب خانے سوچاں درنت و برنت۔ مئی تاریخ گار بی۔ بلے۔ نی مارا نی ہرچی گونے چہ میر چاکر اے، چہ میر چاکر آ دیما ما ہچ نہ زانگے۔ میر چاکر چہ پیسر ما نہ ما چیتی ہچی بلکہ کورداں گوشا ما نہ زانے۔ جی، جی۔ حالانکہ ما بلوچ اصلی وارث ما ایں ملک ء پلات ء۔ جی، جی۔ آیاں چہ اوکران یات کن، رندے یات کن، آذربائیجان یات کن۔ بلے۔ آہان گوشاں کہ مارا چہ اسلام پیش ما نہ زاناں ہمے دیوالان سنگ تراش کہ ہستاں۔ جی، جی۔ کہ یک فرانسی مردمے کہ کرمانشاہ سیلا۔ بلے۔ اے ہمے خطاں وانت نہ کن۔ گوشی چے لکھت؟ گوشی ما نہ زانیں، شانی مردم شتگ انڈیا۔ بلے۔ اسلام کہ آتی، تچن رواں غریب۔ بلے۔ اے مرد کہ ہندوستان ء۔ ٹھیک۔ ہمے سنسکرت زبان سکھی تو پد کہ ترجمہ کہ ہمود بلوچ نام لکھتا۔ بلوچ نام ہمود لکھتا۔ بلوچ بارے باز گپ لکھتا۔ بلے۔ بہرحال مار نی چہ میر چاکر گون، مئی راجدپتر قصہ چہ میر چاکر، چاکر، شیہک گوہرام نود بندگ۔ بلے۔ و بی بی گوہر ہرانی خاطر وت مت اڑتاں۔ جی، جی۔ جنگ بیتاں تو جنگ پہ 35 سال رسیت۔ جی، جی، ٹھیک ہے۔ و مئی گرچ ہم دیں۔ و اے ہمے قصہ ما ہم چی گو ہم رہی۔ گو شعر تبدیل بیتاں۔ ٹھیک ہے۔ انچوش کہ شما بلوچی کلاسیک و شعر کہ گوشے و شما مارا گوشت کنے کہ اے تہر بلوچستان ء کجام کجام ہنداں گوشگ بوگا انت، چوش کہ ایران بہ بیت یا مکران بہ بیت، و ابید چہ ایران و مکران ء دگہ کجام کجام جاگہاں اے تہر گوشگ بوگا انت؟ اچھا، اے تہر پیسرا بلکیں افریقہ بیتا، مارا زانت اے پکائی نی، جی، جی۔ بلے ہمے مکران ضلع گیں۔ چہ جگین ء شروع بیتیں، بلے۔ اودا منگی تا بیایتیں ڈاڈر سیوی بگوزی پہ، بلے۔ اودا پنجاب ء برو میر چاکر قبر سرا، جی، جی۔ وہدا ہمے یہ گنج مکران بیتا، ٹھیک ہے۔ یہ شعر شاعری بیتگ و اولی شاعر جی۔ بہترین مست قدیمی ترین شاعر کہ شعر گوشت بیبرگ بیتا، میر چاکر جی، جی۔ گوارزاد بیتا۔ ٹھیک ہے۔ میران برات۔ صحیح وجہ۔ اے ہما اے تہرا گوشگ ما۔ چونکہ بلوچی ء سے ڈائلیکٹ آں، یکے مکرانی ایں، ہاں۔ اور دومی کسے کوہ سلیمانی ایں، جی۔ سیمی رخشانی ایں۔ ہاں۔ نوں رخشانی وتی گالوارے، مکرانی وتی گالوارے، اور کوہ سلیمان وتی گالوارے۔ جی۔ آ گالوارا بھی اے چیز گوشگ بوگا؟ جی ہاں، من دلگوش کتا، مئے ہمے ضلع کوہ سلیمان ایں، یک مردمے شعر وانگ، بیبگر شعر وانگ ایں۔ بلے۔ تو وت اشکتا؟ آو، ما وت اشکتا، بیبگر جنگانی شعر۔ جی۔ و میر چاکر و میر گوہرام جنگانی شعر ہستا۔ بلے مئے شمئی لہجہ مکران گے، جی۔ یہ مئے مکران لہجہ گیشتر رشد کتا، دیماتر شتا۔ دیماتر شتا۔ ہاں۔ جی، جی۔ ملا اسلام اربابی صاحب کہ جی۔ شما اتکگے دیوانا اور شما ہم شعر گوشے۔ شمارا یک استادے ہستیں، شوق ترا چون بوت تو چہ وہدی شما توکا ہی حب و واہگ بوت کہ ما شعر بگوشیں؟ جی ہاں، واللہ ما اول شعر گوشدارگ ء بگوشتیں چہ شعر بندگ ء۔ من موسیقی نیمگ شوق بیت۔ من ملا غلام قادر ء، ملا کمالان ء اے کسیٹاں گوش کتاں۔ ٹھیک ہے۔ اوشن محفلاں نشت، من بلے۔ شوق چڑتو۔ صحیح ہے۔ اور رند ما گشندگی اختیار کو۔ گشندگی ء چہ رند گڑا اوشن یک دو گال ما سر پر سر کت کہ گرچہ منی گال بندی ما اوشاں۔ ٹھیک ہے۔ اور پکائیں گال نہ، بلے وانگ ء الحمدللہ وانگ ء، وانگ ء، گشندگی کنگ ء۔ وانگ ء۔ جی، واجہ ما گوشاں پہلوان، شاعر، غازی، ملا، چونکہ ملا کمالان بوتا۔ جی۔ و ما گوشیں کمالان، ای ہم شعر جنت۔ و ملا یا پہلوان مزار ابراہیم انت، ای ہم شعر جنت۔ و ما ایشی ء را پہلوان گوشیں، و ایشانی پرک چی انت؟ ہاں، پرک، بچہ ما تانا بلوچ نا۔ جی، جی۔ فارسی زبان توکا ہم ٹھیک ہے۔ گشندیان گوشاں پہلوان۔ ٹھیک ہے۔ اے پہلواناں شاہنامہ کہ وانتگے، بلے۔ شان گوشندیان نام بیتا پہلوان۔ ٹھیک۔ انگتاں گوشنتے۔ جی، جی۔ او مئی گورا ہاں گوشنتے۔ بلے ملا نی ہما مردم گوشن کہ کم مکتب وانتگی ملائی۔ ٹھیک۔ او پدا شعر بندگ بزانا۔ پدا شعر بندگ بزان تو پدا شعر جنگ بزان۔ مثل ملا غلام قادر۔ ملا غلام قادر راسکی، جی۔ ملا کمالان چاور نندوکیں۔ او اے دوئیناں شان ما پکا زاناں، شان شعر بستگ و شعر ہم جتا۔ شعر ہم جتا۔ او پد زہیروکانی منی نظر ء استاد ایں کہ استاد۔ منی، او۔ پچے کہ منی عقیدہ ایش ایں کیچ زہیروکانی سوداگری بیتا۔ رمی، مولا رمی یک بلاہیں نامے۔ زمانگا شیک یا عمر پادیک بگوشیں۔ ٹھیک ہے۔ اے دوئیناں یا مئی ملا باباگر بیتا، صحیح ہے۔ پیروز آباد راسکا۔ صحیح ہے۔ اے واش گٹی شاعر کشندہ بیتگاں، وہ مولا رمی زہیروک ہمیں حساب توک جتا، یعنی الف با آبا بلوچی تو بچارے، ہمیں ڈک ڈک کے زہیری بورتا یارتے رسینتے آتی۔ فیض محمد آئی شاگرد ہیں۔ آئی شاگرد۔ سب کا نقل کنگے۔ وہ مزار فیض ہر دنا۔ ٹھیک ہے۔ یہ رمی راہبندان روگا۔ بالکل، جی۔ بالکل، آئی بزاں شاگرداں۔ جی۔ زیکو مروچی شما کلاسیکل میوزک ء چون گندے؟ زی کلاسیکل میوزک ء ارزشت و بستار چون بوتا؟ او بلوچانی گورا مروچی چی انت؟ ہیا شمے نزاں اے تہر گار بوگا انت یا مرگا انت؟ او ایشان شما چون گندے؟ زیمرے۔ واللہ زیگیں روچا ما بگشیں گزشتہ ء اے پہلوانی شعر شاعری یعنی انچو گرم بیتا بازار۔ بلے۔ اے مردماں وتی چوک سیرا دو شپا شعر کتا۔ ٹھیک ہے۔ اور رسم بیتا یک شپی سوت کتا۔ ہمیں نے کہ ڈول و ڈوکر گون سوت، تبک و کنزے گون سوت جنا۔ بالکل۔ سالوک نازینا۔ گار ہیں، کنزے اور والا۔ یک شپی وہ ہمیں بیتا۔ صحیح ہے۔ بلے۔ او دو شپ شعر بیتا۔ بلے۔ پدا کورگان ٹیم سالونک بورتے، پدا سوت بیتا۔ بلے۔ یعنی اے شعر دیوانا ما یک قصے تی گون، واسط تی گون کاراں۔ پہلوان مزار نامی مردمی ہست، مزار رئیسی کسرکندی شی سرود اڈ کو آخر عمرہ۔ بلے۔ و ما وطن امیر کی شی گورا سرود امیر گڑ۔ شی گو ما مول موسی سرودی بیتگاں سندھا۔ و مول موسی وقت قصہ یارتا۔ گوشی من سرباز دبکور یک اسیری بیتا شتگاں شہرا۔ گڑا شہر اچ تو زانے نماز مغرب مسیت شتگی یا عشاء نماز ما شتگی مسیت۔ گڑا جی۔ مولانا عبداللہ صاحب کہ سرباز مزنی عالم بیتا، مولانا عبدالعزیز صاحب پتیں، شی من گوشتے، ملا موسی تو مرچی آتکگے شہرا، ترے آرتگے شہرا۔ من گوشت، ہاں واجہ، اگر تو اجازت نہ دے، ما نہ جنے مذاق سرا۔ جی۔ گوشے، نہ، بجا تو آزاد ہے۔ بلے بیا کہ تی گوٹ برزیں، دیوان وود کا ڈن سرا۔ بلے۔ لوگ بازار چک جنین مریض نادرہ اذیت می۔ بلے۔ گوشی، ما تی وقتی کہ شعر شروع بیتا۔ بلے جا۔ من گو مردم، من دو شعر گشتے نہ جنا۔ من بلے۔ شمی وامدارن، دگم سیری بلے۔ انشاءاللہ شعر جنا شعر۔ ایشپی من دو شعر جنا۔ یک شعر من جا پیغمبر وفاتی شعر۔ بلے۔ دومی شعر من جا قیامت شعر۔ قیامت۔ گوشی وقتی کہ من قیامت شعر کہ شروع کو، انگا نیمن رستگاں، بارے نہ رستگاں، من جی، چارے جی۔ منی بڈا یک دست جا۔ من چارے مردم چارگ من پشت نیمگا، من چاک جا چارو واجہ نو۔ مولانا صاحب ہیں، گو دو سے کماشی مردم نشتگ منی پشتا۔ نی گوشتی مولا موسی، مگر شعر ما ہلاس کو زی، شعر حل تو من گوشی مولا ارس چرا رچگاں۔ گوشی مولا موسی ترا می ساز تمبیرا گومے بیتین منی دل گوک تئی بونا ہمیشہ ہمراہ بباں۔ یہ گپتار، یہ واز، شو واز، شما شاعر۔ بلے می تمبیرا شما دستے، مانی کونت کتش پر ساز دستے۔ ساز دستے۔ ساز ارواح ورد نہ۔ آپ شکگ یک ساز، آپ ہیرچ یک، گوات شکگ یک ساز، آپ ہیرچ یک ساز، پادانی برمش یک ساز۔ بلے تو قصہ جی، واجہ منی اعتقاد، عقیدہ ایشیں، منی باور ایشیں کہ مشا ہر انسان زبان ہمایت چہ وتی ماتا یاد گریت۔ ہر انسان، بلوچ بھی شر، بنگالی بھی شر، ملواری بھی، ہندی، پنجابی، چہ فرق ہے؟ زبان گو گپ گو شعرا پازگ و حفظ بیت۔ لہتی مردم گندے واجہ ہدائے پنت و سوجاں پہ وتی ماتی زبانا گالوار کناں مسیتاں تا۔ قرآن مجید عربی، اللہ لفظ ہے نا، اللہ پہ قرآن عربی نازل کتا، بلے مئی والا، مئی مولوی صاحب عالم واعظ والا بلوچی رجانک کنا، بلوچی لفظ کشن، مولوی محمد عمر صاحب کراچی واعظ کو، بلوچی لفظ مار سمجھینتی۔ او لفظ وہ شاعرہ وتی زبان زندہ کنا۔ چا آ مولوی صاحب مسیت توکا بلوچی زبان واعظ کن، وتی ماتی زبان دیما با، و پہلوان و شعر شاعری گون وتی زبان ہمیں وڑا دیما بارتے۔ و لاتی دگہ کہ شعر نوشتہ کنا۔ جی، جی۔ و تعلیم یافتہ ہاں، ہاں، بلوچی زبان نوشتہ کنا۔ جی، جی۔ یک ٹیلیفونی ہم میں گما جڑتا تھی قصہ باز وشیں جوانیں قصہ گون تو دل گوشی کہ باز، ماشاءاللہ شما زانے، بلے یک ٹیلیفونی گما جڑگ لوٹی چارنے کہ چہ کجا چی۔ جی، السلام علیکم۔ جی واجہ، کئے چہ کجا چی گما ہمراہداری کنگے؟ اوہو، شمئے نیمگا کاردامی نی مسئلہ 0852414370 سرا نمبر اسپیڈ نہ گوشیں، نمبر بلکنا وش وش لہم لہم گوشیں۔ 0852414370 سرا شما گوما نزیکی کت کنے، گوں ملا اسلام شما جست ہم کت کنے تچک تچک۔ جی، ہلو، السلام علیکم۔ جی، شما لائن ڈراپ بوت، جہد بکنے، 0852414370 سرا شما ٹیلیفون ہم ہوار گیجگ ما، شما ہم گوں واجہ تچک تچک گپ جت کت کنے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، واجہ کئے چہ کجا چی گوما ہمراہداری کنگے؟ خادم جان، ما عبدالرشید جنڈانی چہ آپسر گوں تو ترانا۔ جی، جی، مروچی ما گلگداری بہرے توکا یک مزن نامیں، یک شریں ملاہی آورتا، غازی آورتا، کہ واجہ شعر گوشی، تو واجہ ہرا جستی کنگ لوٹے، تچک تچک جستی کت کنے۔ درستاں کہ ساری خادم جان تئی جہدانا تئی بابا صاحب تئی جہد کہ تو اے وڑے جہد کنے، اے وڑے مزن نامیں و پدا مردماناں کارے و مارا سرپدی دے۔ جی، جی، لک منت وار۔ تئی واجہ را، تئی مہماناں را وش آتک گوشیں۔ منت وار واجہ۔ جی۔ واجہ من ترا یک جستے کناں، اے جو شے مرید ءِ اگہ شعر بوتگاں داستانی، اے اگہ شے مرید ءِ وتی لکھتگیں اگہ شعر بوتگاں، ما اے پدا دگہ شاعراں ہستیں وت بستگاں، دگراں بستگیں یا ہمائی شاعری بوتگاں۔ اے بارہ ءَ واجہ چیزے مارا سرپدی بدئے، منت وار باں۔ جی، جی، لک منت وار آہگی گوں ہمراہداری کنگے عبدالرشید ڈنڈاری۔ عبدالرشید ڈنڈاری کہ استیں مئے گوں ہمراہداری کنگا کہ واجہ اے شے مرید ءِ شعر بوتگاں، ایشاں وت نبیستگاں، وت گوشتگاں، دگراں ایشانی سر پر بستگاں۔ باز جوانیں جستے۔ جی ہو۔ اے شعراں اگر ما بچاریں، چاکر گوہرام زمانگ ءِ شے مرید شعر، عالی ڈگار ءِ، چاکر سحاق ءِ، حمل جیئند ءِ۔ جی، جی۔ اے شعران آخر شاعر نام نہ لکھتا۔ واجہ فقیر شاد زحمت کشتگ و جی، جی، بلاہیں جہدے واجہ جو۔ مزنیں ستا کرزی۔ اے شاعران نام نہ لکھتا۔ بلے ادا گیشتر گوشاں چنگان سعید بیتا۔ چنگان سعید میر چاکر ءِ مات قوم ءِ۔ بلے۔ میر چاکر ءِ مات قوم بیتا، اولا نزاناں مات براتی بیتا۔ بلے۔ گوارزات برازات مولا نزاناں۔ بلے۔ ایشی نام ءَ گیشتر گرگ انت۔ بلے۔ او قصہ جنگانی شولان نام گرگ انت، ملا شے شولان۔ ہاں۔ بلے، بلے۔ ملا شے شولان۔ ہاں۔ یہ ہمائی نبی۔ ہاں، گیشتر ہمشی نام گرگ انت تو چنگان سعید ءِ۔ بلے۔ پچے کہ اگر شے مرید یا میر چاکر جرندہ ءِ گال بہ بستینا یا ہانی ءَ، ضرور وتی نام ءَ آرتگا۔ بلے۔ و آ درآمدی مردم نام نیارتگ کہ جنگ اڈ مہ بی۔ منی خیال ہمیں گپ بیتے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک۔ پچے کہ وقتی شے مرید پیغام رو پہ چاکر رسی، یہ پیغام ہی نا۔ بلے۔ و اگازی رو ہم محفل شعر وانی۔ شعر وانی آ مردم گوش داری تی، شو یہ شعر، یہ شے پیغامی را داتا منا مثلاً شے مریدا۔ یہ مرد گشندے یا اگازی، اگازی ہم گشندے گوشاں۔ ہاں، گشندہ گوشاں۔ او شعر کئے واسطہ، یہ بارے انگا گپ ثابت نہ بیتا۔ جی، جی۔ ما گوشیں، ما ہمیں دوئیں مردمان نام گرگ بی، بلے۔ بیبگ، چی چنگن سعید نام گرگ بی تو، ہاں۔ و رند چہ چنگن سید باز مدت چہ رند گڑا بھی شے شول۔ ہاں، شولان نام گراں۔ بلے۔ گوشندہ آ زمانگ ء چنگن سید چہ علاوہ بیبگر بیتا، میران برات، میر چاکر ء گوارزات کی، ہاں۔ بانلی چوک۔ بلے، بلے، بلے۔ او بلے۔ باہڑے۔ واجہ، یک میر کمبر ء شعرے لہتے بند منا چو یاد آں کہ بنداں ہلو ہالو کتا، موتکے بدل نازین کتا، میر کمبر اش سالونک کتا، کمبر الار باتن ترا نازینگ و ماتی ستا، آ روچ کہ شیر ء جنگ کتا، پنچاں کپرگ مان کتا۔ پنچ در حقیقت پنچ ناخن ء گوشگ ء۔ نو اے ناخن چون کپرگ نہ، نہ۔ جان؟ اے بچا، ادا یک رندے من یک سنگتے یات، امید علی زامرانی منی خاصیں مردمے۔ بلے بچا۔ یات چا منی گوک بر من کمالان گنداں۔ ما بو استاد کمالان لوگ، کمالان گوشتی، ملا کمالان، یہ گپ کہ سر جنک ء کہربا ششتہ، جاشک وشبوئی میل بھی مشتہ۔ یہ کہربا سر بحث بیگ کہ لاتی گوشن کہ مورگی نام ہے، لاتی گوشن ترنگلے آپ نام ہے۔ کوری نام۔ او عرب بجلی گوشن۔ ہاں۔ ایشی گپ چی کمالان کو گوشی، اے گپ چہ اساس چہ بنسیا غلط گوشگے شما۔ بلے۔ سر جنک کا کاروان ششتہ۔ جی ہاں۔ جاشک وشبوئی میل بھی کموجہ مشتہ۔ صاحب کا تراوار کیجیے۔ جی۔ چوشیں غلطی گپ پہ ہمیں باز کہ مردم نہ زانا۔ بلے۔ سر جنک کا کاروان ششتہ، شما گوشے سر جنک کاروا ششتہ۔ کاروا۔ کاروان کوری نام ہے۔ کم صبر کم جتا۔ اور جاشک امیدی میں جاشک معروف ہے، آئی میلہ، انچو کہ گوادر حلوہ معروف ہے۔ بلے، بلے۔ اور جاشک میلہ معروف ہے۔ جی، جی۔ پدا یہ جاگہ تو گوشے کہ پنچا کپر رکھ بار تے پنچ مرغ گوشے گی۔ اچھا۔ او۔ مرگ شاتل مرگی۔ بہ بیتیں تو ہاں۔ ہر مرگ تہ بوشے، ہاں۔ سیسی بوشے۔ بلے۔ یہ کپرگ بال کتا۔ کپرگ ہاں۔ یہ۔ جی۔ یہ منظور ہما چیز ہے، نہ جی، کہ جی۔ ملا اسلام، تئی گما گند و نند من سک باز دوست بوگا ہیں، میں گلیں گوشداروکاں ہم دوست بوگا ہیں، میں توار ہم ایران ء پسابند تک روگا ہیں، جی۔ تچک تچک ریڈیو ہے، اور بلکہ ہما سرجمیں دنیا ہا گوشدارگ بوگا ہے تو، پرچہ کہ ما اشانن ٹٹ و دامگانی سرا بھی ہیر کنے، چونکہ تو شما میں مہمان ہے، تو مارا کجام یک شعرے الہانے اشکنائنے دپگالے؟ جی، میر کمبر نام تو کہ میر کمبر و دودا و بلے۔ استاد کمالان ہمیشہ گوشتا۔ بلے جا۔ شی شاباش میر کمبر ماتا و شاباش دودائے ماتا۔ بلے جا۔ کہ ایشاں وتی چک وت جی۔ راہ داتگاں وتی راج جی، جی۔ دیمپانیا۔ بلے جا۔ مہراب چہ خاران کہتے رو بمپورا۔ بلے۔ بمپور رو تو او گڑا گوشی ما مئی ملکا جنان رو گوشاں۔ گوشی ما آوران جنان۔ بلے۔ گڑا بمپور حاکم نام بیتا مہراب، مہراب لنگ اصل ہما بمپوری ہیں۔ یہ مہراب خارانی لنگی نہ بیتا۔ بلے۔ حالانکہ ما وت ہم لنگی ہاں، من باز لنگی۔ گوشی کہ چا او زامات ہر جا رو جنے بلے آوران ما جان۔ یہ آوران مئی کار را مئی رندا۔ رندا۔ میر ہیبت جاڑو، جاڑو جلب چوک نواسے۔ بلے۔ یہ جنگ کنا گنوکی مارا جنا۔ گوشی ما براں۔ حملہ کا آوران ہر چی پاس گو گوشتر بھی روبان کا۔ ٹھیک۔ آ روچی نا آوران مرد بھی بنام آسا۔ ورنا بھی۔ بلے۔ آسا دگ جائے بھی صحیح بھی بیا یہ پہ بھی تا آسا 18 نفرا رو تو نی مہراب شام مالاں با بمپور رسینی پدرا آ نیمگا۔ بلے۔ کہ میناب و جاش کو جگیر مونگو جنا۔ جگینا۔ گڑا آسا رو اے سجیں رمگ پچ گری وتی گئے چی آیانگاں پچ گری۔ کئیت اے جاگہ اے روچ مروچ آ ملک نام سگندگی۔ سگندگی۔ آرڈر دوشی یہ پسان 300 پس بکشے۔ بلے۔ 300۔ ہاں، ہر جا، ہر جا آس بون کنے۔ جی، جی۔ سرگاں دور دیاں کنے، سنگندان دور دیاں کنے، ہر جا آس بون کم کم پچے۔ کہ بل ابہتی کپیشی جانا۔ ہاں۔ یہ 18 نفراں۔ مہراب خارانی 300، 400 نفر گون بیتا۔ خیر، ادا کہ گڑے کباب گوشتان سوندان کنا براں۔ بلے لاتی پچاں ورم دا، آس ماس بن دیاں۔ بلے۔ وہدے کہ آ مہراب کہ ناکو گوشی، چو مطلب ہوا کہ زامات آوران مجن، آوران تو کاری کو۔ منی ہر چی کہ ہمبار ہستا برتن تے۔ پور ہر چی تو کاٹتے پاکے برتا، ٹھیک۔ وتی کہیں برتا۔ جی، جی۔ یہ تو کہ نی حیران بی۔ چاری پکوش 300 پس کشتہ، گوشن لشکر حتما باز ہیں۔ باز۔ ہمدے ترسی۔ گوشی من گوالی دست چطور برواں؟ وہ تو برواں خاران، میر پردل خان، من کلاک زیرا۔ کلاک زیرا۔ نی چار کا رو کجا میر کامبر ملکا بلے، بنتا۔ بلے، بلے۔ وہ درا گڑا ہمشے میر کامبر واقعیت پیش کہتے۔ وہ دا گوشی 300 لوٹیایش پل کتا۔ 40 گوران دکان جتا۔ ٹھیک ہے۔ زر پہ شاہیں بار کتا۔ میش گو شلنگ پادیں بزان، جتکاں گو تاریں مادگان۔ سالوں گو چوٹالیں گدان و بانور گو بو آمڑان درو بندی کتیں ظالمان۔ مہراب و بہرام و مزار سوتکش بلوچانی دوار۔ واہ۔ گڑا قاصد تچانی گا در شتا گو میر کمبری معلوم کتا۔ واہ۔ کمبر بیا کہ میال کے جتا۔ واہ۔ ہلک فقیرداد جتا۔ اے ہلک فقیرداد بیتا۔ فقیرداد بازار جنا۔ ودا گور باں آ ٹیما۔ لوٹیا باں۔ اے دکانداران گوشاں نا، ما جی ہاں، جی ہاں۔ سوداگر بیتگاں۔ جی، جی۔ ہر چیز بش روپاں تو براں۔ برات۔ گڑا میر کمبر نی ورنا ہے، میر کمبر فوٹو، بوت یا عکس ما بگوشیں۔ انگریز یہ پاتینجر نامی مردم ہما زمانگ کہ جی۔ ملکاں گوزی، جی، چی جی۔ کتابے لکھتا۔ ہنی من یہ عکس وت دیتا ہاں۔ بلے۔ ورنا ہے تئی ڈولیں۔ یک لانکی چشکا قطار بند کتا، اوشتات چار نفر ہاں۔ جی، جی۔ اے نوکی سیر کتا میر کمبر۔ شگڑو زہر گپتگا لاڑی مزار، میر کمبر و سبزیں سگار، کرتی با کاردارا توار، کاردار برو منی بورا بیار۔ واہ۔ اسپا گوشاں بور نا؟ بور، بور، یا ہاں۔ کمیتی گوشاں، بور گوشاں۔ ہاں، کمیت۔ کمیت، کمیت۔ کمیت نا، ہاں۔ اسپا لقب ہاں۔ ہاں، ہاں۔ نامے داتگ شاعراں۔ بلے، بلے۔ اشتر مثلاً نہ، رکش، رکش، گڑا چی رکش؟ رکش رستم و بور نامے۔ ہاں، ہاں۔ ہار میر چاکر شہک اسپ نامے۔ سوگات چاکر سہاک بور نامے، اسپ نامے۔ بلے، بلے۔ سیاہ حمل جیند اسپ نامے۔ بلے۔ عمر، وت عمر کہ ایشا چو کم کہ ہمے بندہ کم کہ تو چو وتی ما فیلڈ مطابق ہاں، کہ، جی۔ کہ بزاں، ہاں، ادا ساز ماز نی، ساز تی ماتی گونه الکاپ سرا، الکاپ عارف سرا، سرودی بیتی ادا ما یہ شعر تی بلے پدا کم کہ میں تب شر، شر، جی۔ کم کہ وشنو دو۔ شر، شر، انشاءاللہ جنانی۔ جی۔ جانا بلے گوشتی بیایت منی بیلو یلا۔ کہ گندے بلے بیائے منی بیلو یلان۔ واجہ زرد مقیمی ہم بلان و شاہی تبین دریا دلان منش گونگا معلوم نہ۔ کہ گندے بلے شخصاں کہ حالی داتگا تو پوچا سراواں چنڈتگ۔ پوچا سراواں چنڈتگ۔ 42 پوچ سراواں چنڈتگ، بہرام عثمان و مزار، سوچاں بلوچانی دوار، کہ کورے بلے اوڑی۔ شباگ ملوران جتگئی۔ گوشتی کورے دہان، او بیلا مانے گوزاں تو کورے باوا پشتی کنان۔ کہ جان بلے بگا ملورانا جنان۔ کاسے تچانیگا شتگ و میر کمبری معلوم کتا، کمبر بیا کہ ہلکے جتگ۔ زنزار گپتگا لاڑی مزار، میر کمبر و سبزین سگار، کرتی بکاردارا توار، کاردار منی بورا بیار۔ واہ۔ داشتا غلاما سرمچان، میر دورمان لگ بی بلان، پدا کرتی، پدا کاردارا توار۔ ہے، ہے۔ کاردار برو منی ماتا بیارئی۔ گوشتی مات و گوہاری و بیلان در کپتگاں، گوشتی ماتی منی مات مکئیں۔ کہ اما جان بلے شیراں پہلکاں من روان، من پہ مراد سر گپتگاں، چوک حاجی پہ ما حجا روان، دریں رسول زیارتا۔ من گشتے پہ محرابا نران، ماتا کش کو یہ خبر، گوشی کمبر منی چم چراگ، چم چراگ زرد مراد، بچی ما آستی سہیل دیم پان کتگ، فخروں پہ روچان جتا۔ واہ، واہ۔ گندا تیاگا بندیگ پہ خاران روان، تو ہم کلانی سالونک مبے۔ گوشی من فخروں پہ روچان جتگ، آستیگ سہیلوں دیپا کتگ، گڑا اگہ تی بندیگ پہ خاران رواں، گڑا منی درد و جفا مفتار رواں۔ مفتار رواں۔ گندے بلے میر کمبرا داتا جواب، ہو ماتی منی مات مکین، من شیر تئی گورانی میتکگاں، چوکا بگڑاں پاد آتکگاں۔ واہ۔ من کڈی کہ دیاں گوں دشمنان، تو بزاں کمبراں پہ تچک پیم نبی۔ گندے پدا کرتی پہ کاردارا توار، کاردار بر منی دوستا بیار۔ جنینا۔ جی، جی۔ دوستی درا گو ریٹوان وزوان کل مانی گالے شموشتا۔ ہاں، نہ بی بیتی مسئلہ نہ۔ باز وشی اندازی ہے، ماشاءاللہ، شما ایشا گوشگا۔ گڑا اے دمان ہیروکا۔ جی، ہاں، گڑا ڈک وارتگا تو باز وش بوتگا۔ گڑا اے دمانا میر کمبر شعر ما مزار ابراہیم توار پٹ و لوٹ کنے۔ تنا وقت تک ما ترا اے شعر ہم اشکنائنے۔ او گلیں گوشداروکاں ہم اشکنائنے، پر من تو نندے چاہے ورے۔ پرچہ کہ ما چاہ ہم میں اتکا۔ او خالد باریں میر کمبر شعر بچار کہ مرچی ما ڈک وارتگ میر کمبر۔ او دیمترا ہم شمارا جوست گریں۔ بلے منا خالد ء نیمگا اشارہ نیاتکا۔ تنا وہدے تک میر کمبر ء شعر کہ در بیتیں، گڑا یک جستے ء نیمگا رویں۔ مروچیگیں زمانگا شما کلاسیکل ء چون گندے؟ ہیا کلاسیکل زیمل ء گنسارتی گپتا، بودے کتا یا نا، ہما حسابا وتارا داشتگی، دیم پہ جہلگ و ہما کنڈگا روگا انت؟ یا اگاں نا، نوں چہ کنڈگا چہ در اتکا یا آستہ آستہ دیم پہ منزلا رہادگ انت؟ شما چے مارے؟ واللہ منی عقیدہ، منی باور ء اے نہ مرتا۔ زندگ۔ تو بچار گوں آ ٹیم ء کہ اے بلائیں استاداں بیتگاں، بشام بیتگ، ملا بشام، بشام ملا یہ چوک کمالان وڑا۔ بلے۔ پہلوان مزار بیتگ۔ بلے جا۔ صالح محمد ملیری واجہ بیتگ۔ بلے۔ و شہداد نصرت بیتگ۔ بلے۔ ملا کمالان بیتگ، ملا غلام قادر، واجہ لال بخش، واجہ قادر بخش، شہداد شکر، جدگال، و اے ملا جان محمد، اے بلائیں استاد بیتگاں، و اشان چہ ملا واجہ خیر محمد بیتا، عمر نوحانی بیتا، عمر، خیر محمد نوحانی، حمزہ نگوری، و تواجہ اے انگا ہستاں، ابراہیم نوبندین والا ہست زندگاں، اے دستا واجہ شیر محمد، ملا صالح انگا ہستاں۔ ہستاں۔ و اے دیوان نہ پرشتا۔ نہ پرشتا۔ ہستے۔ ہستے۔ ہستے و دیما روگیں۔ و مئی ڈولیں گوانڈکیں گشندہ ہستاں۔ جی، کہ جی۔ تو بوشے من نام بگراں بلکہ چہ 50 گوزاں۔ 50 گوزاں۔ ہاں۔ جی، جی۔ و سرودی اگہ ما حساب بکناں، چہ صداں گوزاں۔ جی، جی۔ ہست، اے نہ پروشتا۔ بلے۔ بلے چی مردمانی و ڈلگیں بلوچانی دیوان ہنگا ہستاں۔ ہستاں۔ کہ مثلاً زنڈیں زنڈیں مزنیں مردماں، طائفہ ہوتانا، رندانا، میرانا، حاکمانا، جی، جی۔ رئیسانا، و جتانا، استایانا، اے درو قبائل ہمیں بلوچانی۔ جی، جی۔ اے مزنیں سیر آروساں، شاں کہ بلوچی شوق ہستیں۔ بلے۔ ضرور چا بلوچی بلائیں استادان براں پہ شعر ہنچو کہ سوت براں، وہداں سوت برتانی سوت، دگہ سوت دراتکا ما شما گوشیں گانا۔ گانا۔ اے سوت گوشگ بی۔ ہاں، سوت ءَ گانا گوشاں۔ ہاں، اے کم کہ دیم مئے کرا گانا ایش۔ آفرین، آفرین۔ ہاں۔ اے، ایشی ہم خوبی ایش کہ مئی بلوچی زبان، یعنی شم باز دیما برتا۔ اے ورنا نوک ورنایاں مئے مثلاً پہلوان مزار شاعری جاں باز سرپد نہ بیاں۔ بل وقتی کہ مزار ابراہیم۔ مزار ابراہیم شاعری ورنا گوش بداری۔ جی ہاں۔ ما مزار گوش داریں، ہاں۔ پدا چاہا ہم وریں، ہاں۔ تاکہ مئے تب وشنود بہ بان۔ جی خالد، مزار کجام یک شاعری بھی تمہارا اشکنند کت کنے؟ کنے کہ ہما کلانین بلوچیگان گوادگر و دربندان اے تنکینا کہ من در و بندان خسارینان کہ بادشاہ بہ گندگا گٹنت سیہر و جاتو اش دلیں کیمن۔ دستے گندے خمار رندی کیسگا دستے بر رندی کیسگا برتگ۔ گڑا 44 سہرے اشرفی زرتا۔ واجہ پروتی رومالا بشئی بستا و نونی یک شیہی ملگی زرتا۔ ہپت فصیل اشتاپی بگوازینتن۔ جتگا چوہیگان ہم لیگان۔ چوکی بران تو اشرفی سہرن۔ داتگ وشان کتن دائی۔ کہ میر چوکی بر جغلہاں گرداں تو ناگتی جہگیریں سرا برن تو میں عراقی دروازگے دنجن۔ من عراقی دروازگا برجان و ختمی میاڑی ہیں گلے بالات تو از کجان دینا کو ورنا۔ کشی دستان بایان و چہرکاں مرگاں چہ خوایان و پادا بیبگر کہ ظاہریں روشن، دشمنی مردانہ دل و گوشن۔ ورگے دیکانا غلا ہوشنا۔ نوکہ منی چپیں گوادرے تاکائی۔ بلی منی سرگمی شدتان کپتا گوشتے بانک چم۔ وش اتکے پلے پشتا بزاں مئے بیک گراؤنڈ ءَ اے شعر ہم چلوک انت تو آبدو شما ہم شعر ءَ گوشدارگ ءَ یا کٹ نہ کن۔ جی، جی، محمود بہار۔ جی، واجہ چے چے اشکنگ؟ او، محمود بہار گوما جڑتگ لائنا، او لائنا دیگہ یکی مئے گوما جڑتا ہم چارنے کیچا کجا چی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، انور بلوچ چینوکا گپا سر۔ جی، جی، انور بلوچ، شمارا دیوان چون لگگا ہیں واجہ ملا اسلام ءَ؟ جی، اصل مرچی تو یک انچی ہستی آرتا کہ میں دل لوٹی سجی زندگی میں نندا واجہ گوش بدراں۔ یک انچی کتابے کہ سجی امروز بوانی نہ کٹی واجہ نہ کٹی۔ تاریخ والا واجہ را ساز و زیمر والا سکیں بلا ہستی۔ جی، جی۔ سلام پیش کنا واجہ را۔ جی، جی۔ وعلیکم السلام واجہ۔ جی، ترا اگہ جستے ہستے تو کتی کنے۔ جی سر، مطلب میں کرا الفاظ نیست کہ واجہ جست بکنم، مرچی میں دل سک وشیاں، سکیں شریں، سکیں گو شوق، شوق۔ سکیں زبردست انسان تو مرچی آتا سر۔ جی، جی، بالکل۔ میں جہد ہم برجاہاں کہ ما انچیں، انچیں نوٹیبل شخصیت ہم بیاریں۔ جی، جی، سلامت باتے۔ ساڑائی لفظ تا واجہ انور بلوچی روگا چے، آگوشے میں دل باز وش بوگا، ما چپ و چاگردا نشتگا ریڈیو کے گوش دارگا ہاں، مارا باز وشی بوگا۔ دیکھ ٹیلیفون اتکا ایرا وار گیجے۔ او ہو، لائن مرچی چو سدگا۔ کمبر بارا جستی کوتی، میر کمبر گوشتی من زنا آدگے بنداں بگو، کجام بنداں بگو، یہ بندے جست کنگا لوٹگا، محمود بہار میں گوشدارو کہ اورماڑے نندوکے۔ جی ہاں۔ دمنا تیاب دپا نشتگ و گوشدارگا مارا۔ او 0852414370 سرا۔ یا محمود بہار تو میں ترا اجازت ہیں تو میں موبائل ہم زن گوشیا جت کت کنے 03212551878 سرا ہم شما گوما جڑت کت کنے۔ بلے اگاں ٹیلیفون لائن بیت باز وشتر۔ جی، السلام علیکم۔ اوہو، ٹیلیفون لائن میں گوما ہمراہداری کنگا نے۔ چونکہ ما دگہ جستی نیمگا کائیں، ملا اسلام ما ما اجازہ بدے، چو واجہ میر کمبر بارے جستی کو نا، ما سرپد نہیں، بلے میر کمبر ما تکمیل کناں۔ جی، جی۔ یعنی ای بیک گراؤنڈ کم کی چیز ہاں، دیگہ سوال بھی بیار کے بزانتی۔ جی، جی، جی۔ میر کمبر گپ بارے کہ یہ مرد کر رہا تے گڑ میر کمبر بازار حملہ کن، جنگ شروع بیتے۔ بلے۔ و میر کمبر مات اجازہ دن و جنین کم گریتے۔ جنین اوشی منی شاہ پری گل پری نیست ترا نیکو بدی، یہ سونا تو مورا دوستی، تر وتی مٹ بگر۔ ما زانا ترا تی مٹ رسی، بل گار منی مات و گہار۔ تا زندگ افسوس وران افسانے تیلان بستگاں۔ بلے۔ جنین گریت تو پدا آخر جنین تسلا دا۔ اوشی ما وقتی کہ پدا چار کناں کہاں تر پدا نکاح کناں پریشان مہ بئے۔ پت کہتے، پت گوشی مچو سلیمان گوشی ابا ما شما ملکی مردم نہیں مچو جنین و شر گوشگے۔ ما شما مال چرانی آت کہ پسی چارینی۔ تو پچی وت کوشانے گران مالان سرا۔ گوشی امن پت تو کد منی ماتا نہ بئے۔ مات کہ گریوگے من پہل، گوشی اگہ بے بانداں بیا من ترا پہل نہ کناں۔ تو من نیل روگا، ما بلوچ نہ۔ تنی تے بلوچ، ما وت گش براں ادھر یہ من تی برات گوار نہ، مات گوار نہ، ادھر قوم یک کم۔ بلے۔ گڑ خلاصہ میر کمبر رو تو جنگ بیت و جنگ کے سب مزنہ۔ مزنہ۔ و پاتین جروت کتاب تو کو لیکی، یہ کتاب کسی لوٹی پٹ پول بکن، زاہدان ء دزاپ ء۔ واجہ ہدارام شکل زئی لوگ کتاب یہا، ہمیں کہانی لکھتا۔ یہ گپ منا مرحوم ہدا مراد وفات تا، امین آتون منا گوشت، امین آتون سراوان مردم۔ بلے۔ گوشتی کتاب موت وانتا، لکھتا پاتینجر انگریزی۔ بلے۔ کہ لکھتے آ کہ جنگ توک ہور بی، ہور بی تو یہ تپانگا زامبازی و بی تو تپانگا کار نہ کنا مردمانی۔ گڑا یکی رو تلام بی چیرا۔ جی۔ چمود تیر جا میر کمبر سر۔ آ مردم شکل بیتا، شکل واران براتے۔ بلے۔ و شکل میں استانی پیروکے۔ بلے بچا۔ شکل حاکمانی۔ بلے بچا۔ و ابرات واد ماتا بلے۔ با۔ صحیح۔ و گڑا میر کمبر کہ بندیگاں آزاد کن، بندیگاں شالو حالو کتا، میر کمبر سالوں بلے۔ کتا۔ وقتی کہ میر کمبر تیری لگی، پدا یہ پدا بندیگاں روپاں براں۔ بلے بچا۔ یہ بندیگاں پدا روپاں براں۔ بلے بچا۔ گپت پاتینجرا و میر کمبر گوہارا سانگ دیاں شکلا پیش کنگا۔ بلے۔ ہمیں کتاب تو ہمیں بار لکھتا، بلے بلے۔ ہمیں شاعرہ یا بار ظاہر نہ کتا۔ بلے۔ ہمیں گوشن دیاں۔ جی۔ گوشن فقط میر کمبر جنگ شعر و کوشک قصہ انت کہ چتو کشگ بیتو و بندیگی چتو آزاد کتا۔ بلے۔ چدا دی بندیگ رند دی گپ نہیں، یہ گپ اور پاتینجر کتاب ما نہ وانتا۔ جی۔ منا مردمی پکائیں گو امین آتون، سراوان ڈاکٹر آتونی پتیں۔ بلے۔ و یہ ودارام شکل زی واد مت سیاداں۔ استا قبیلہ ہمشی من گوک کہ کتاب ما دیتا، زاہدان یہ رہے کہ بلے۔ لکھتے ہوئے کہانی۔ بلے، یک ٹیلیفون ہم جوڑگ لوٹیت، چارن کہ چہ کجا چی جی، السلام علیکم۔ وعلیکم السلام، قدیر صاحب، من پذیر کریم چہ مزنی شنکاری جسکا۔ جی، جی، پذیر جان، وش اتکے، چے گوشگ لوٹے دیوان توکا کہ ما مرچی یک مزن نامیں ملاہی آورتا کہ ملاہی رنگا ہم شمارا شعر اشکنائینگا ات، اگن شمارا جستی ہستیں شوق ہوتی کنے۔ قدیر جان، باز وش، باز جوان، باز مرچی تو یک سکیں بلائیں جہدے کتگ کہ ایوڑے ہستی، ایوڑے واجہ تو وارتا ریڈیو پاکستان تربتا نادینتا، یعنی کہ ریڈیو پاکستان تو چار چاند جتا۔ جی، جی۔ واجہ باز زانتکاریں مردمے، باز وش گپائیں و شعر و شاعری بارا واجہ باز مارا سرپدی دیگا اور کوہنیں ہاتی قصہ ہم مارا باز، باز سرپدی مارا بوگا۔ جی، جی، بالکل۔ اگر جستے ہستیں پذیر جان واجہ ہر کوتی کنے۔ واجہ ہماری جو اچھا سجا سر وہی تو وشنام بات ہے اور سلامت بات ہے۔ منتوار واجہ، چوش تو سلامت بات، اللہ تعالی واجہ، اے پہلوان سالمی، منی خیال ہے کہ پہلوان سالمی ایک مردے بوتا، آئی ہم شعر جتا اور ملا کمالان بھی شعر جتا، مزار ابراہیم شعر جتا۔ واجہ تئی ای شعر، ایشا کہ شعر جتا، تئی فیورٹ، تئی تو ایشا تا گیشتر کیا متاثر بوتگے؟ پہلوان سالمی، مزار ابراہیم، ملا کمالان۔ جی، جی۔ واجہ، ما پہلوان سالمی مئے کمکے مئے پتانی زمانگے، یعنی ما، بلکہ ما گونڈ بیتگا سالمی بیتا، بلے سالمی، ما کنگا سالمی یک دو دانہ کیسیٹ ہست، ما نش کتگا۔ جی، جی۔ سالمی ہم زہیر و کوش جتا۔ و یک سالمی طرز شاعران شہداد نظرت، ہوت شہداد، ہمائی نقلاں کتگاں و مردم، بگفت مردم یا۔ ٹھیک۔ و ما کسان بیتگاں، دومی جماعت وانگ بیتگاں، منی ناکوئے ٹائپی بیتا۔ شہر میر گوش کتا، ما وتی ملکا سرباز بوانا، پیرکی انکینا۔ ما گڑا کسان تاں، 5 سالاں پورا نہ منی حالا۔ بلے جان۔ میر کمالان یک شعرے جنگا، اشرف درہ زہیروک جرساز جنگا۔ یہ شعر امتحان شعر ہیں، کہ واجہ زمانگ یک شعری۔ اشرف درہ زہیروک جنگا، ہمدا منی آرس رہتا۔ او، ہمدا چہ متاثر بوتے ملا کمالان۔ گڑا منی گڑا ملا غلام قادر می ملکاں یاد سیرا۔ ملا غلام قادر ملا موسی چوکیں، ملا موسی ملا ابراہیم، می ملا زی بلائیں شاعری۔ یعنی معروسی ہیں۔ ہاں، من چہ ملا غلام قادر گیشتر متاثر ہاں، رند ملا کمالان۔ بلے۔ اور رند گڑا یہ دیگہ واجہ ملا بشام من دوستی، ملا صالح من خاصی سنگتی دوستی، جی ہاں۔ استادی۔ یک دیگہ ٹیلیفونی ہم جست کنگ لوٹی گوں تو جڑگ لوٹی۔ جی، السلام علیکم۔ جی، ہمل جیئند ءِ شعر ءِ توکا یک لبزے مانے کہ منی نوں ذہنا پیداک ایں۔ شرطاں ما شرطاں کہ ہمل جیئند بستگ ات، وعدہ و کولے پہ پدی مرداں اشتگ ات، شنبے و 16 سرمشور براتانی گوہار، شنبے پہ براتا و 16 پہ پتا شر نہ۔ پدا دیمترا یک گالے مانے کہ ہمل ءِ ہمراہ بے دلیں دشتی بوتگاں۔ ہاں، ہمیں گپ سرا بازیں اڑ و کوڑی بوتا کہ اے دشتی و کلمہ تو دور ہیں، اے بارہ برے۔ لاتی گوشی ہمل ہمراہ بے دلیں میر واجہ یک ٹیلیفونی کہ مارا بار بار ٹیلیفون کنگ ءَ، ما گوشم آئی را ہوار بگیجیں، بلے ہر دن کہ ما ہوار گیجی کہ جو دیکھنے گڑا پس سیدھی تو روتے، بلے اے جست وتی جاگہ ہستے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی واجہ، کئے چہ کجا چی، چی گوشگ لوٹے؟ باز باز من وشی بوگا کہ اے وڑیں زانتکار آرتگ ات، پروگرام ءِ توکا ہور کرتگ ات، تو مارا سرپدی دیگ ءَ۔ جی، جی، مئے جہد ءَ۔ باز منا وشی بوگ ءَ۔ ما شمئے ہم لک منتوار کہ شما مارا ساڑاہی لبزاں گوں بندوک کتا، اور شمئے ہم گوں دل ءِ جہلانکی منتوار کہ دوست دارے، گوش دارے۔ اگہ جستے ہستیں کتے کنے واجہ ملا اسلام اربابی صاحب ءَ چے۔ کہ من اچھے رنگے ءَ وشی بوگ ءَ، بزانے عید ءِ روچے۔ عید ءِ روچے، واہ، واہ۔ تو لوٹے 5 منٹ ایوکا پش کپتگ ءَ دیوان ءَ، بلے گوں ہمے وعدہ و قول و قرارا کہ واجہ ءِ لبزا ما گریں کہ ما واجہ ءَ گوں سروزا یک روچے ما لوٹائینیں کہ آ روچا بلے شعر گوشی۔ جی، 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 لک منت وار آہگی گوں ہمراہداری کنگے۔ جی۔ جی، گوشی شرط ما شرط ہمل جیان بستگاں تو وعدہ و قول بر پدی مرداں اشتگ۔ بلے۔ مکہ ماتا پہ غضب کشتہ، مکہ ماتا ماہیں چم کمار، شنبے و 16 سرمشد براتانی گوہار۔ بلے۔ شنبے پر براتاں شر نہ، 16 پر پتا۔ پتا۔ شوم ہما روچا کہ ہملا شاگے نہ رکتا، ہمل مشاگا، شاگا ما سبزی ساوڑا۔ ساوڑا۔ ہمل جیند، ادا کہ روتیں خاشی کشورا۔ بلے۔ خاشی ملک نام جاشک اطراف۔ بلے، بلے۔ کسانی بندنکی۔ بندنکی۔ گوشی برو ما خاشی ءَ وتی سیاداں گندوکی بکاں، مزوری بیتا۔ بلے۔ اچانک دریا تو کو پرتگالی ڈکوا۔ بلے۔ پرتگالی شی سر بیتگاں۔ یہ حمل چونی مردمی۔ او حمل نشانیاں نہ دیا تے حمل وڑے مردمی، وڑے مردمی۔ جی۔ حمل نشانی بیتا۔ میں نشانی حمل اشتے نامبی جاگہ حمل نہ نشتا۔ بلے۔ نامبی جاگہ نہ جاگہ نامبی۔ ہاں۔ حمل نہ نشتا۔ حمل ورگ گرما گرما نہ وارتا۔ و حمل جوان سیٹ نہ کتا۔ ورنا چتا سیٹ کن اود رو۔ بلے۔ نوشتے گوشی سیٹ کن اور رو۔ حمل سیٹ نہ کتا، حمل گرمی ورگ گرما گرم نہ وارتا، و حمل نامبی جاگہ نہ نشتا۔ بلے۔ و حمل یہ حمل یعنی حیاداری بوتا۔ حیاداری بوتا۔ گران ہاں، بوتا، ادا یہ گپ تشتی تر گوشاں چا تشت، شما زانے نا۔ تا بوری مردم زانے تشت چی۔ کسانی بوجی کوئی۔ یہ گالیٹی، آہا۔ ایشی چہ گالیٹاں کستری۔ کٹی۔ کٹی گوشنتی۔ شا مردمان جانشو سوار بیتگاں، نوازہ سوار تا رپتگاں، وہ دا شاگا، میلا۔ بلے۔ ایشی حمل ہمراہ بیدنے تشتی بیتگاں، یعنی سہ چار نفر بیتگاں، تشت والا بیتگاں، حمل ہمراہ با۔ اینو لفظ تشتی۔ ہاں۔ یک دشتی مردمی ارندے ہمیں واتساپ جی ہاں۔ جنگ تا۔ بلے۔ اور من و واجہ اسحاق بلوچ نسب اور ما لگتے گپا۔ اسحاق چون واسطے آئے و گشت زان۔ بلے۔ آئی گو بابا، تو زار مگرے، گپ سر۔ اصل ہبر غلطی۔ باز گوشی دشتی، ہاں۔ دشتی، ہما ملک نام ہے۔ وہ جنگ دیم واجہ، ہنی ادما نشتگیں، مش، تی مہمان ہاں۔ مردمی بیا کو زہم بیایا۔ یہ تئی جنگا یا منی جنگا۔ مطلب چون ہے کہ تم نہیں مایا۔ مثال گپے نا۔ ہاں، تو نہیں مایا۔ ہاں۔ نی اچانک یا چتی ہمراہ بیجی۔ شو وہ مرچ کارے، آ واجہ مہمان، ما وہ تو پچی بجنانا نا۔ ہاں، ہاں۔ نی آ ما تئی مردم، یہ منی مردم، آ مردم دوبارہ شڑے، یہ مہمان ہے، تو تات کے۔ بلے۔ شی اتفاق دنیا تو باز کپی نا۔ بلے۔ بلے نی مردم یک ملک کی خطا مکان۔ بالکل۔ ادا چہ زانگ بو کہ اے تشت، چی؟ تشتی۔ یا ترشت بوشن شر، تشت بوشن شر۔ ہاں، ترشت یا تشت۔ ہاں۔ جی ہاں، تشتی ہما کٹی ہے، کٹی ہے۔ ہاں۔ بے دل، آئی پر کٹی ہے، چون دل مان بھی؟ نہ، نہ، منظور نوشن کہ بس والا، ٹرک والا، بلے۔ یہ تشتی والا دگہ۔ ہاں۔ مردمان گوشگیں۔ اچھا، مردم۔ جی ہاں، جی ہاں، جی ہاں، بالکل۔ ما سرپد بوتے، شیر، شیر گورک تانا ما بلوچ ہوئے، نہیں نا؟ بس، بس، ہمیں سک مزن کنے۔ چو ہما رنگا بگوش، گڑا کہ نو وہد و 3 منٹ پش کپتگاں۔ جی ہو۔ جی۔ فی شر تما شر تا حملے جیان بستگاں، تو وعدہ و قول بر پدی مرداں اشتگاں۔ شنبے، شنبے و 16۔ نہ، مات برگزا مات مک گوشتگاں، ماہیں چمپ مار شنبے و 16 سرمشود۔ براتانی گہار شنبے پہ براتاں شر نہ، 16 پر کتا۔ شوم ہما روچا کہ حملا شاگے نول کتا، حمل مشاگا، شاگ ہما سبزیں ساوڑا۔ واہ۔ یعنی نیت پہ خاشی کشورا۔ اچانک ڈیکوا کو پرتگالی من ورا۔ بلے کمو ہما شعری رنگ۔ سروز مطلب گوشگ ءَ ات۔ ہو منی جانان، یہ سیما زہیروکیں۔ بلے۔ گندے شتما شتاں لڑے لاڈوگ۔ شتما شتاں حملے جیان بستگاں تو وعدہ و قول بر پدی مرداں اشتگاں۔ کہ مکیں مادما خیمہ تو کے ہاں۔ نشتگ ات۔ مکیں مادما خیمہ تو کے نشتگ ات، برگزا گوشتی ماہیں چم کمار، شنبے و 16 سرمشود براتانی گوار۔ واہ۔ بلے شنبے پر براتاں شر نہ ایں، 16 پر بتن۔ 16، 16 چی؟ 16 ماہ 16۔ ماہ 16۔ 16 شنبے روچ و 16 ماہ۔ بلے۔ گپ دو باں۔ دو باں۔ او اتفاقاً من مات گوشی تو ہمیں روچاں بیتے۔ ما شومی ہاں۔ شنبے 16۔ اللہ نہیں رہے، تو شنبے روچ ماہ برج نام بیتا آگرہ۔ بس دی بلوچی شعر۔ ہاں، بلوچی بتلا۔ 16 بیتا۔ او شنبے بیتے گوشی یا دو یکی بی۔ بلے۔ یا دادشاہ ہمیں شمی ہمیں روچ بیتا۔ بلے، بلے۔ شنبے ہمیں دادشاہ ہمیں وڑے، جی۔ ما ہمیں روچ بیتے۔ یا سکین ایک باتی بی۔ ہاں، دست چانڈی زر رچی۔ یا کہ شومی بی۔ یا کہ شومی بی نا۔ ہمیں روچ نا عمل رو دریا آیا۔ بلے۔ ما تو دی جنکا گوشی، یعنی یہ ٹیم سر شودگ ٹیم نہیں۔ یہ شرکی بیتا، حالا بدعتی بیتا، ہرچی بیتا، بلوچانی بیتا نا۔ دریگتیں بازار ما شتیں، ہاں، آماچ نہ بوتا۔ ہاں، تو یہ ٹیم با سر مشود، شنبے پر پتاں شر نے، 16 پر براتاں۔ بلے۔ تو یعنی شنبے و شانزدہ سر مشود۔ بلے گوں ہمے وعدہ و کولا کہ واجہ ملا اسلام اربابی صاحب، ٹو بی کنٹینیوڈ ایں۔ بزاں اے اولی ایپیسوڈ بوتا و دیمے ایپیسوڈا واجہ گوں ما سروزے گوں ما لوٹائیں۔ و پدا انشاءاللہ گوں تو رابطہ بیں۔ انشاءاللہ۔ اور شمے گپ و ٹوٹلیں پیغام اتاں، بلے یک منٹی پیغامے مئے گلیں گوشداروکا، گلیں راجا بلوچ ءَ را تو جی ہاں، منی واجہ پیغام اشیں پہ ہنی ما بگشیں گریب کس پہ نان ورگ نہ کپتا۔ بلے۔ گریب ہما بیتگاں شی شامی نہ رستا۔ یعنی ما ہچ لاپ سیر، لاپ درو گردن می زانٹ، لاپ زانٹ، درست شوگر بیماری ہیں۔ جی۔ و پس نعمت باز ہیں، ما غریب نہیں۔ غریب نہیں۔ یا چوکی سیرا ما اللہ باز محفل کنے، گڑا یک کاری بکنے۔ اگر شمارا وتی بلوچی پسند ہیں، بلوچی زبان گار مبی، مار شمارا اگر دنیا پجہ یاری، پہ ہما گال پجہ یاری کہ فیض محمد کمالان و غلام قادر و مزار و بشام و صالح و محمد صالح ملیری و مول موسی و آخر من اربابی چہ درست کمتراں گوشتا۔ جی، جی۔ دیگہ استاد چہ گوشتا۔ جی۔ مار پہ نام پجہ یارگا۔ وقت گوشے میر چاکر، میر چاکر گالاں کئے گوشے گی؟ کئے گوشتگاں؟ گوشتگاں کمالان و بشام و مزار و غلام قادر و قادر بخش و لال بخش و جی، جی۔ اسحاق بلوچ نسب و وہد ہلاس بوتا، ہاں، منی نظر خالد مارا اشارہ کنگے۔ ہاں، جی۔ جی، حالانی وہد اور باز جوانیں پیغام ات کہ شما داتگ، بلے پدا ما گوں شما دیوان کنگ لوٹیں، شما چہ اجازت وتی فیڈبیک شما دات کت کنے، ما یوٹیوب چینل ہم اے پروگرام ما ایر کنے۔ اجازت، اللہ گنجی رحمتانی باہوٹ باتے۔